ڈیرہ مراد جمالی میں سٹی پولیس امن و امان بحال کرنے میں مکمل طور پر ناکام ہو چکی ہے۔ شہر میں چوری اور ڈکیتی روز کا معمول بن چکا ہے۔ شہری اپنے گھروں میں بھی محفوظ نہیں ہیں۔ اسی طرح گزشتہ رات گوٹھ امام بخش جتک میں چوروں نے بجلی کے ٹرانسفارمر کا صفایا کر لیا۔ علاقہ مکین سراپا احتجاج اور واپڈا حکام اور بڑھتی ہوئی وارداتوں کے خلاف نعرے بازی کی۔ علاقہ مکینوں کا کہنا تھا کہ چند روز قبل 1.5 لاکھ روپے خرچ کر کے ٹرانسفارمر کو بنوایا تھا، مگر واپڈا حکام کی طرف سے صحیح معنوں میں بجلی نہ دینے کی وجہ سے چوروں کو بھی موقع مل جاتا ہے، کیونکہ ٹرانسفارمر میں کرنٹ ہوتا ہی نہیں ہے۔ اسی طرح سے چوروں نے ٹرانسفارمر کی ضروری اشیاء چوری کر کے لے گئے، جس کی وجہ سے علاقہ مکین سخت پریشانی میں مبتلا ہو چکے ہیں۔ اس کے علاوہ پولیس بھی آنکھوں پہ پٹی باندھ کر بیٹھ گئی ہے۔ لوگوں پر جھوٹی ایف I R بنانے میں تو مہارت رکھتے ہیں، لیکن اصل چوروں کو پکڑنے کی جب بات ہوتی ہے تو وہ وارداتوں کو قابو نہیں کر سکتی۔ مزید اس حوالے سے علاقہ مکینوں نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا۔ نن تو کہ ارے ظلم چلینگ ٹی ءِ اور ننے بجلی ہم کلہو صحیح تننگ ٹی افس۔ استو 3 بجہ لائن مینک بجلی ءِ کرینو بند، بسنو ننا ٹرانسفارم نا کہ ارے تانا سامان تے کل ءِ مچ کرینو، ہرفینو ہنانو۔ نن ٹرانس ءِ ننا کشانو بٹینو، تیل آتا ہم ڈھیر کرینو۔ دا کل انت اس کہ ارے داڑے خلق والا کل نن غریب مسکین ان، گرمی ہم بھاز ءِ، چناک ہم تڑپرہ، کس بیمار ءِ، کس امر ءِ، کس جگر نا مسئلہ ءِ، اور نن بھاز مشکلات آتے ٹی ان، اور بھاز نن تکلیف ان۔ اور 1.5 لکھ نن مست ہم خرچ کرینن، داسہ کہ ارے 4-5 لکھ روپئی پین دا ٹرانس آ خرچ مریک، ننا 50 نا ٹرانس اسے، نن تو ظلم کننگو، نن تو ناجائزی کننگو۔ نن ضلع انتظامیہ اپیل کینہ کہ بابا مہربانی کر، ہندافتا کہ ارے خلاف قانونی کارروائی ہم کرک، او ایلو کہ ارے ہندا اپیل کینہ کہ ننا ٹرانسفارم برابر کے، داسہ نن پوسکن تینا ٹرانس آ 1.5 لاکھ روپئی خرچ کرینن تازہ۔ علاقہ مکینوں نے کمشنر نصیر آباد ڈویژن و ضلعی انتظامیہ سے اپیل کرتے ہوئے کہا کہ ٹرانسفارمر چوری کرنے والے گروہ اور ان کا ساتھ دینے والوں کے خلاف قانونی کارروائی عمل میں لایا جائے اور محکمہ پولیس کو شہر میں امن و امان بحال کرنے کے لیے بھی پابند کرے۔ کیمرہ مین معشوق رند کے ساتھ ریاض بلوچ، وش نیوز، نصیر آباد۔